السلام علیکم گلیں چاروں کو اداروں کا میں رنگین دابا مرچی پداما ہوتی چینل جوڑے توارے تو کا یکنو کے نوارے آرتا و آئیا سے آڈی کنگائیں بلے نوارا شروع کنگا ساری اگا شما میں چینل جوڑے توارے تو کا نو کتے انگر میں چینل لائک شیئر سبسکرائب کنگا دلا مبرے میں بندات کنے ہوتی مرچی کی نوارا میں نوارے ٹائٹ ہلیں استاد نور محمد نور علی کے آیا سخپاز نوار خطگت او سخفاز یک مشہوریں سنگرے یعنی کہ گلوکارے زانگ بھی او ماں مرچی آئی نوار 180 فنچ سرا گب جنے کہ آیا استادا شنگو تالان کتگا جی جے پروڈکشن او آئیے نامہ دران ڈوما شمارا سرفدی دیں کہ آئیے سوت کجام بیتگاں آئیے شاعر کجام آئیے سوتیں بیاہ کے بیاہ ہے شعر بتا نور البلوچو دگے یک سوتے قد چم لنٹ گلابیں شعر بتا مہم جان دگے یک سوتے بیاہیں وشیں بہار شعر بتا گوس بخش صابر دگے یک سوتے میرے بندیگاں شعر بتا علی بخش دشتیاری دگے یک سوتے جی مہربانی شاعر بتا اسحاق محمود دگے یک سوتے حیا داریں دستے شاعر بتا خنبر گل دگے یک سوتے مائے شیریں شاعر بتا خدا علی دگے یک سوتے چوئے اڑائیں ناز بمبل شاعر بتا ارشاد فروز دگے یک سوتے نازکیں پری فیدا کیں شاعر بتا نہیم جان دگے یک سوتے سمل سیرنت شاعر بتا ریاض چاکر او گلیں چاروں کو اداروں کان شما اگا ایوڈیں نوارانی باروا کوہنے نوار جو استایاں ہوتی استاداں سنگراں ہوتی کیسٹ کتگاں اگر شما اشانی باروا سرپدی لوٹنے گورا مائے چینل چورے توارا المیہ سبسکرائب بکنے پرچکے شما میں چینل سبسکرائب کنے گورا شمارا پٹھیں بسرا ایوڈیں نوارانی سرا سرفدی رسی او ماں امید کنا شما مارا نا امید نہ کنے او علمہ میں چینل سبسکرائب کنے او ویڈیوان لائک شیئر سبسکرائب کرنے کا دلا نہ بریں شمار خود آئیں ارند دمگائیں وش جو سلامت باتیں